شفقت رسول انہاں دا دل نہ تروڑ۔ او یار سݨو، متاں ول نہ ٹکروں جندڑی پرائی۔ جیویں میاں صاحب ٻیٹھن، حضور دی محفل سجائی ٻیٹھن، باوضو ٻیٹھن، مدینے منہ کیتی ٻیٹھن۔ ہک رات گولڑے دی ڳلی ہے، میرے پیر مصلیٰ وچھایا، رخ مدینے ول فرمایا تے اکھاں چوں ہنجو دے نذرانے پیش کر کے مدینے منہ کر کے عرض کیتی، کدی ساݙے ویڑھے آویں۔ ہائے ہائے ہائے، گھڑی وی ڳیا، اے گھڑی وی ڳیا۔ ہیں؟ کہیں فرمایا؟ سیدنا مہر علی، ساربانا مہربانا، ساربانا مہربانا، راہیا، او شالا جیویں خیر تھیوی ماہیا، کدی پردیسیاں نوں یاد کرنا، کدی وے ماہیا وے ڈھولا، شالا مدینہ وسدا رہیں۔ کدی پردیسیاں نوں یاد کرنا، غریب الوطن دا دل شاد کرنا۔ ہوواں ہا سک مہر علی، میں مدینے دی ڳلی دا، ایہو رتبہ ہے ہر کامل ولی دا۔ کیڑھا؟ کدی ساݙے ویڑھے آویں، کدی ساݙے ویڑھے آویں، کدی ساݙے ویڑھے آویں۔ او جنہاں دے ویڑھے ہن، انہاں دیاں مزاراں چمیندیاں پئین، سبحان اللہ آکھو۔ کدی ساݙے ویڑھے آویں، کدی ساݙی ڳلی آویں، کدی ساݙے ویڑھے آویں۔ ہݨ تے زندگی دی شام ہو ڳئی ہے، وے ماہیا شام ہو ڳئی ہے، وے ماہیا شام پئے ڳیا۔ جے توں آ جاویں، کیڑھا تیرا مُل لڳدے؟ کدی ساݙے ویڑھے آویں، کدی ساݙے ویڑھے آویں، کدی ساݙی ڳلی آویں، کدی ساݙے ویڑھے آویں۔ گھر سجا کے، گھر سجا کے، گھر سجا کے، حضرت انصاری نے کہا، یا رسول اللہ، یا رسول اللہ، سوہݨیا، کدی ساݙے ویڑھے آویں، کدی ساݙی ڳلی آویں، کدی ساݙے ویڑھے آویں، او کدی ساݙی ڳلی آویں۔ حضرت بلھے شاہ تڑپے، عرض کیتی، تیرے عشق نچایا، تیرے عشق نچایا، وے ماہیا، وے ڈھولا، تیرے عشق نچایا، کر کے تھیا تھیا، او چھیتی موڑیں وے طبیبا، او چھیتی موڑیں وے طبیبا، او چھیتی موڑیں وے طبیبا، چھیتی موڑیں وے طبیبا، او چھیتی موڑیں وے طبیبا، نہیں تے میں مر ڳئیا۔ کدی ساݙے ویڑھے آویں، کدی ساݙی ڳلی آویں، کدی ساݙے ویڑھے آویں، کدی ساݙی ڳلی آویں۔ سوہݨیا، تیرے آوݨ دا ویلا ہے۔ سوہݨیا، اسی محفلاں سجائیاں، اسی جھنڈیاں لائیاں، وے کدی ساݙے ویڑھے آویں، کدی ساݙی کلی آن وساویں۔ کل مطر بکیت لرؤیتہ، فی النوم حزنت بحسرتہ، فخضعت الرأس لعزتہ، الطیف سری من طلعتہ، ما الشذو بدا من وفرتہ، فذکرت ہنا من نظرتہ۔ نیناں دیاں فوجاں سر چڑھیاں، فرقت دی رات میری، جھلی غم دی لال ہنیری، اب وصل تے کی دیری، اڄ سک متراں دی ودھیری اے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ اڄ سک متراں دی ودھیری اے، اڄ سک متراں دی ودھیری اے، کیوں دلڑی اداس گھنیری اے، لوں لوں وچ۔ کدی ساݙی ڳلی آویں، کدی ساݙے ویڑھے آویں، اتھاں میں مٹھڑی وے ماہیا وے ڈھولا، اتھاں میں مٹھڑی نت جان بلاں، توں تے خوش وسدیں وچ ملک عرب۔ توڑے دھکڑے دھوڑ کھادڑیاں، تیݙے نام توں مفت وی کھادڑیاں۔ تیݙے باندیاں دی میں باندڑیاں، تیݙے در دے کتیاں نال ادب۔ تتی تھی جوڳݨ چودھار پھراں، ہند سندھ پنجاب دے او ماڑ پھراں، سنڄ بر تے شہر بازار پھراں، متاں یار ملن کہیں سانگ سبب۔ جدوں سوہݨے نے چلمن ہٹائی، خواجہ دی دید بددعا دے چہرے تے ڳئی ہے۔ ول میݙا خواجہ ٻیٹھا آہدے، میݙا عشق وی توں، میݙا یار، میݙا عشق وی توں، میݙا یار وی توں، او میݙا دین وی توں، ایمان وی توں، میݙا کعبہ، قبلہ، مسجد، منبر، مصحف تے قرآن وی توں۔ جے یار فرید قبول کرے، سردار وی توں، سلطان وی توں۔ کوٹھے تے چڑھ ݙیکھ فریدا، گھر گھر ٻلدی اڳ، او میں سمجھی ہک میں لٹی، وے ڈھولا میں سمجھی، وے ماہیا میں سمجھی ہک میں لٹی، وے ڈھولا میں سمجھی، وے ماہیا سوہݨیا، یا رسول اللہ۔ وے ماہیا میں سمجھی ہک میں لٹی، اتھ لٹی ای سارا جڳ، کدی ساݙے ویڑھے آویں، کدی ساݙی ڳلی آویں۔ بسم اللہ، کدی ساݙے ویڑھے۔ اڄ آ مدنی، آ مدنی، چماں پیر تیݙے، لب کھل ویسن جݙاں توں آسیں۔ میݙے دل دی ماندڑی کوٹھڑی دے در کھل ویسن جݙاں توں آسیں۔ جو گزری رات میں اجڑی دی، ݙکھ بھل ویسن جݙاں توں آسیں۔ نہ شاد میں کملی بھولی کوں لڳ مل ویسن جݙاں توں۔ کدی ساݙے ویڑھے آویں، کدی ساݙی ڳلی آویں۔ حجرے تھی مسجد آ ڈھولݨ، حجرے تھی مسجد آ ڈھولݨ، من بانوری شکل ݙکھاؤ سڄݨ، اوہے مٹھیاں ڳالھیں الاؤ مٹھݨ، جیڑھیاں ہمراہواں دی سن کریاں۔ لکھنے کو تو نعتیں سب نے لکھی، کہنے کو تو نعتیں سب نے کہی، یہ نعت نصیر آفاقی ہے۔ گیلانی پیر نے خوب کہا، سبحان اللہ ما اجملک، ما احسنک، ما اکملک۔ کتھے میرے علی، کتھے میرے علی، کتھے میرے۔ خلقت کوں جیندی ڳالھ ہے، ہر دم فرید دے کول ہے۔ کدی ساݙے ویڑھے آویں ڈھولا، تیری بڑی مہربانی، تیری بڑی مہربانی، تیری بڑی مہربانی، تیری بڑی مہربانی۔ دل تاں آہدے سوہݨے دی ڳل بات نہ مکے، ڳلاں کردیاں رات نہ مکے، سجدے وچ تینوں ویکھی جاواں، ساری عمر رکعت نہ مکے۔ اللہ میرا پڑھنا قبول۔ ہݨ تے راضی ہو سید اقبال بھائی؟ ہݨ تے کوٹہ پورا ہو ڳیا بھائی۔ او راضی ہو جٹو؟ او سبحان اللہ کہݨ والے ہو؟ او ایویں بیٹھے ہو، مینوں ایویں لڳدے ہو جیویں منگتے مدینے بیٹھے ہو۔ ہیں؟ کنہاں دی تماشے چ رات گزری ہوسی، کہیں دی ڈرامے دے رات گزری ہوسی، کہیں دی بغیر نماز دے نال رات گزری ہوسی۔ تے خوش نصیبو، تہاݙی زندگی دی رات حسنین دے نانے دے ناں تے پئی گزردی ہے۔ بسم اللہ، قصیدہ وی سامݨے، میاں صاحب وی سامݨے، لیکن میں چاہنا ماں دی شان دے دو چار اشعار، تے پھر بسم اللہ۔ ہیں؟ کی خیال ہے بھائی؟ جیڑھے ماواں نال ٻولیندے ہو، سبحان اللہ آکھو۔ جیڑھے ماں باپ دے فرمانبردار ہو، آکھو سبحان اللہ۔ سݨدے ہو ماں دی شان؟ سݨا دیاں سئیں قبلہ۔ اجازت ہے حافظ صاحب، روانہ صاحب، بسم اللہ، بسم اللہ، ماشاءاللہ۔ ماواں ٹھنڈیاں چھاواں۔ ماں ٹھنڈیاں چھاواں، ماں گھر سݙی جا، روٹی کھواویں جی، میں آ ویساں، تے ول تیکوں سݨا ݙیساں۔ ناراض نہ ہوویں۔ ہݨ میں آخری سٹیپ تے پہنچ ڳیا۔ ریورس گیئر نال۔ جی۔ چلو توں چا سݙیں، او نہ سݙ سڳدا، توں سݙی۔ او وعدہ کیتی کھڑے تے میں سݙیساں۔ جے ݙو شعر میں سݨاواں جو کائے نہ سݙیسی۔ تینوں میرے نال دشمنی ہے؟ واہ حبیب اللہ آفتاب صاحب، میرا بھرا ہے، یار ہے۔ ہیں؟ کتنے دو شعر؟ دھیان سارا۔ ہاں۔ واہ جی واہ، موقع محل ݙکھیندے۔ ہݨ ریورس گیئر پچھاں لینا میرا۔ چل پچھے شفقت رسول۔ تہاݙا کیا خیال ہے؟ یار رساواں چا کہ مناواں چا؟ ہیں؟ مناؤں چا؟ لیکن او دا معتبر، او دا معتبر ہے، کیونکہ جیڑھی گھڑی تے میں کھڑا، ہݨ میکوں پتہ ہے میں کیڑھے موقع تے کھڑا۔ حبیب اللہ آفتاب صاحب دا حکم ہے، او آہدے جہان سارا سݨا، پر میرے میاں صاحبانو، سعید اقبال فریدی اور شفقت رسول حضور دی دہلیز تے ونڄ تے عرض کیتی، اتھے تے نصیباں والے اوسن، پر جݙاں ساݙی زندگی دی شام ہوسی، تساں ہی اوسو کہ کائنا؟ ہائے ہائے، ہائے ہائے، حضور دی بارگاہ وچ۔ قبلہ میاں صاحب، میں عرض کیتی، سݨ عرض میری دلبر وے، او کدی آویں کملی دے گھر وے، کدی آویں کملی دے گھر وے، کدی آویں کملی دے گھر وے، کدی آویں کملی دے۔ سوہݨیا وے ماہیا وے ڈھولا، متاں کئی صورت وچ مل پوویں۔ ایہو خیال جو آئے ودے پندے ہیں، او کدی در تے، کدی اوں در تے، ہر در کھڑکائے ودے پندے۔ کہیں خیر پاتی کشکول دے وچ، کہیں جھݨک آلے ودے پندے ہیں۔ دل نور پنݨ کوئی پیشہ نہیں، تیݙے عشق پنݨ ودے پندے ہیں۔ سݨ عرض میری دلبر وے، او کدی آویں کملی دے گھر وے، کدی آویں کملی دے۔ جیندا کیتا آ سڳدے، ٻولو سبحان اللہ۔ آ سڳدا؟ میں اوں ویلے دی ڳل کھڑا کرنا، جدوں بیوی دور ہووے، ٻچے دور ہوون، بھرا دور ہوون، کلی جان تڑپدی ہووے، ہک تیری تانگھ ہووے، تے میرے منہ وچ فریاد ہووے، او لڳ ڳئے ہن درد ہزار، یا رسول اللہ، یا رسول اللہ۔ سوہݨیا، لڳ ڳئے ہن درد ہزار، وے ماہیا وے ڈھولا، لڳ ڳئے ہن درد ہزار۔ کیویں رو رو عمر گزاراں۔